الشيطان الرجيم إن الذين كفروا بآياتنا سوف نصليهم نارا كلما نضجت جلودهم بدلناهم جلودا غيرها ليذوقوا العذاب إن الله كان عزيزا حكيما دار دی حصے او باب باخر کے تخویف و اخروی او بشارت ذکر گئی ہر گلج یہود و قبائے او بدے بیان شے خدے ٹول و قبائے ہوں مرجا صد کفر بلایات خدا اللہ ایتون نمانی زر و بکدہ خبائے سراجی ناغی دبار سخت ذات ذکر گئی یقینا کسان چکو فرے کرے دم پایا تنو آیا تامی لباب لکھی ذات اور صفات دلہ افعال و اسماء ملائے کتابوں و احکام زرد میں اور نہ باسو بہو اور دجانم کے سلی ہوئی دے تو سوزول دوبارہ داخل ہی نا سین صوفا پری کی رسنو نحلان و فرق کرے چاہے سین نے استقبال قریب دوبارہ راضی صوف ہے استقبال بعید دوبارہ راضی خدا دا نحلان چلی دا خپل امام نے مخالف دی دے مسئلہ کی امام دنا ہوئے سیبوے سیبوی سو فاسینیو شے بس دا تحدید اور تخویف پدے کی مرادی دینامات پدے کی مرادی نز دیوال یا لروال پدے کی ملحوظ نہیں ندیرے گدا مقصد نے جہنم لرے رنز کے سو فوے لرے نہ وہ قریب دے لیکن صوف کی معنی د تحدید د زور نے مراد دا زر دا کار ودی سرا حکم یا وہ ہم رات دخل کو چکرے اور تو آئے چی خودی وہ سٹکوری شکائیں سرمنے بے اس وزی نہ پسٹکوری سی زبانے پسکار بانے ہو گیا اور اثر نہ کہی نو فرمائی اور وقت سے سڑکوری شی دری دا سرمنی بدل بور کم دل اور سرمنی رائے نہ سیوان داولی ودا تبدیل کو دی دا پارا شو سکی ادا سرمن اس ودی اللہ و بیا بدل کئی حکمت ذکر کی لیے ذوق العذاب یو حکمت خدا نے ذوق نہ مناسب دوام عذاب دیا پر آج عذاب بانی سے سکیم نیو سرمانی بیا بل اور کڑ بیا بل دویمدار ذوق سے اور کی ننے میں سرمن بپی چڑھاؤ سی آگنے میں سرمن سی آگ تن کئی نلے زو کو عذاب دیا پار جی عذاب سکی تن کے سرمن پلک سی بانی سوج بیا ڈیرا دیدے کے موقع میں تبدیل و تغیر دوڑ جیو دے ذکر سی نپائے کی دوڑ مانی تبدیل لارے چرائے صفت ببدل شیم تغیر لارے چی بالکل بلشان مخکاریم دیکھ تغیر ذاتی نے مراد دیکھ تغیر ذاتی میں نے اعتراض راجی چیدے بل سرمن کو گناہ نے کرے گا تبدیل اصل کی صفتی مراد دے چمک کے سکارخ کاری نو بس اس بے روغ کی بیا بے جوڑا کی لیکن گل داغے نہ بس سوا بل اخکاری ذکر غیر رہا ہے ورنہ یہ تبدیل وصفی ہوئی
یقینا اللہ تعالی دے زور اور دا ټول کارونه کولی شي حکمتون والے والذین آمنوا وعملوا الصالحات سندخلهم جنات تجری من تحتها الانہار مقابل کی بشارت دیمان والا ہوتا مکہ دیر شو بشارت دی کاملہ مراد دے ایمان والے کامل بکار آسان جی مان راوڑے من نے کڑی نے مکہ تخویف کے ان لگول بات سن کے کافران پائے بنے رد مقصد و رد کی ان ناراضی تو صرف بشار ذکر کول مقصد دے نخام خا داخل و بم ندی لڑا جنتون تاش بئی لان رائے والی سین سو فاگر کی دوڑ کی مان یو ادا مقصد بگینا چی جانم لڑے دے جنت نیز دے رہے خداشتر اس بقیامت کے ازلفت الجنت للمتقین بل نقطہ پر ایک ادارہ جنت دا مومن سڑی ہر وقت کے بنظر کی دا مومن سڑی دسی سے قریبی اور تک اور جانم کو جانمیان انکار کیا کو لری گڑی کا ذکر تو سو کرے ہمیشہ میری بھائی گئے ہمیشہ لوم فی ازواج مطہرات دی بارہ پائے کی بھی جانے پاکستان دے شے وئیں ونفخرهم ذلا ذلیلا دا تخصیص زنے مت دے بار تامین جنت کی اور سشتا ولیکن پارب کی دا سور ډیر زیات دزیز زګه د گرمی ډیر ا د سور اسباوم پکې کم کرم مکه کې او دارین مدینہ وغیرہ نزد دوئی فاق ذکر فی داخلو بم ندی اسی سوری ہمیشہ دان مانے داغا سورے دا دنیا پر سوربان مقیاس کا ہے اسورے بھئی ہمیشہ بائے گے و گرمی نرازیم زولی صفت دا زول دا راجی دا دوام دا پارا ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الى اهلها واذا حکمتم بین الناس ان تحکموا بالعدل ان اللہ نعم یعظکم به ان اللہ کان سمیعا بصیرا دیزنا سورت دو میں سرا خدا شریف اور سلفین درشیات پورے دے سکی سیاسی امور ذکر کی ملک دا نظام دے چلو رضا پارا مخ کے تدبیر منزل لولا سیاسی امور دے بار سے بمل کے عادل قائم شی بچا و ظلم نشی گرے کنا مقصد بکی دفاع ظلم نہ دیا سوئے بقرہ کن سموری سیاسی بیان سے خدا امن سر تعلق لرم دیکھو سیاست کے اول دا پکار چمل کی امن را والے نو دو خبریں بدیانوں نے پکار دی اغسر شرعی نظام پر کے نافذ کے عدالتوں کے اور کورونا کی شرعی نظام بانے چلے گئے امیر منتخب کے اور باب سبروان ہیں درم دار سے عسکری نظام شائع ہے فوجان جوڑ کے فوجان تربیت بھر کے قتال اول استاد ذمہ وان قتال فرض دے کر دین دفاع حفاظت ذکر اس صورت کی بذات وہ خبریں کہی نظام شرعی اور عسکری نظام بیدان سچر اندری بابون تا تقسیم کے اول باب دی زنش پہ گویا آیا تب ہو رہے ددی خلاصہ دار دیکھ اول یو عمر سیاسی ذکر کی پاوت بو آیا تنوں کے اغسل امانتوں
ذمہ صحیح خلق و تو اس پار ہے اور پمل کی عادل قائم کے قرآن و سنت نافذ کے اور ایت توحید تعصب دے قرآن و سنت د فیصل و تابع ہے دین و بغاوت نہ کہے ہر گلی شدہ قانون ذکر کی دعایتوں کے درے قانون مخالفت کی منافق خلق زان تو مومنان ہوئی ابیا قانون شرعی نہ مانی نور پسیبا منافقان ہوتا بیا زواجر ذکر کی دائی پنجو قباحات ہو نا قباحات دی جزے قانون سر تعلق لڑی اپائے کی بیا اور پسی ترغیبا کثیر ہی اتباع رسول تھا چاہے اتباع شریعت بھائی مختلف وجوب ذکر کی کہ مقصد در رسالت میں اطاعت دے پری بانی مغفرتم حاصلیم پری بانی ایمانم حاصلیم داریں گے پری بانی دمن اعمالہم دائی مدد حاصلی نورم پند فضائل بری کے ذکر کری گائے پسی ذکر کی دویم امر سیاسی اگر یہ آیت کی آگے تب عسکری نظام ہوئی شرعی نظام سے قائمین اوپر سر پولیس پکار دے فوج و سر پکار دے آئے پر اسباب پکار دی پاگی پسی منافقین منافقت ذکر کی دعایت انہوں کی صدیق کی مداہنت کی تی فوج قتال در اغوار ان راضی شاشا تکی دو یادرے ہویا کی بدا چلی در امر سیاسی بیا نظام عسکری دارے چی دا فوج دا پارکم کسان برتی کے ہر سڑے فوج کی مال ہے مخلصان خلق پیدا کے چاہیے دنیا سے مقصد نہ لری ائی خپل مقاتلین مقرر کے نور پسی بر ذکر کی اسباب القتال اس پہ گویا ہے تپورے دا حضر خلاصہ درایت نے مخصر رب اثرے بائے مفسرین و ذی ضربت ناوزر کرے چر دے سنگ مخ ضربت راو ربت خام خاص مناسبتی مخ دار کتاب یو فیصلے ذکر کرا اگی مشرکان تخصڑی چہاولایا دامن الذین آمنوا سبیلا اور نبی مومنان سرے حسد کاؤں دے دوئی خیانت کو فیصلہ کی نو صلی اللہ تعالی عام حکم کی چی خیانتوں نے فیصلوں کے مکائے پہ انصاف سر فیصلے کرے گا وہ لیتا مشرکان نے پارا فیصلہ اکڑا جاہدا ذکر آئے نہ پارا یو زجر ذکر کی یو طریقہ چی غلط فیصلے نظام ساتھ ہے یہودیان پشان دارنگ آخر کی اللہ پہ ایمان و بنے کمل جنت وعدہ ذکر کا نفل ذلن ذلیلا پائے کی ذکر کی جب دنیا کے عمل سارے وسنگ کوائے عمل سارے قسموں نے بھی کہنا یہ اور انسان خپل عملی جن زان لذاتی جن دے اور بند انسان اجتماعی جن دے اجتماعی جن چراغ کی بسبان نے پامر بلا دل سستا و پمل کی عادت چلی گی نہ لے بتا سو عمل صالح کو لے شہم دے تامل صالح ہوئے ان اللہ ذکر بڑی تاکید سے ذکر کی صدر کلام ان امر و اللہ خود جان مخ ذکر کرے تاکید دپارا مفسرین عام خطاب چاہتا ہے
ابتداء مفسرین دل تا ذکر کرے دو عثمان بن طلحہ واقعہ فتح مکہ کی چابیان داغ ناجی رضوان واغستے دروازی چابیان وسرا اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو شکایت کو ہدایت را گئی چندا اور کر امانت اگی سر تعلق لڑ بازی کافر ہو لیکن یہ ایمان روڑو یا دو ایمان راوڑے لیکن حکم عام دے یقینا اللہ تعالی تا اس کا حکم در کئیم چاہتا کہ دسوں حق نہ لائے حقدار ہوتا امانات ویل کی ہر حق تھا چار سڑی بس ذمہ بانی اور داکول بدوانی واجبی کا برابر خواہ کا مالی اماناتیوں کو غیر مالی کو حقوق اللہی کو حقوق العبادی کے قولی اور اعتقادی ابن کثیر اذا حقوق اللہ تم شامل منزنا دی زکات نہ روزے حقوق العباد یوم السلام امانت نہ گری یا یو سڑے دبل بل تو سکار اس باری سے تب ادا کار کے تب نوکرے تالا تنخواہ در کم تب قاضی تالا و تنخواہ ملائی دی کارون تاثر کیا امانات ہوئی بیا د جبه مامانت دے او غون مامانت دے سر کو مامانت دے وګر باب ددا بیا دا وچا تا دا کوئی راہ دے دا حق دا ہوتا گور دے دا فیصلو نہ مخی ذکر کر او اذا حکم تو دی ولے اصلی خبر دار پمل کے نظام شرعی قران و سنت الگ جاری کی چمک کے نہ مشینری سمک ہے مشینری مشینری سے فیصلے بسوک چلے دا فیصلے بھی چلے گی نہ فوجان ہو نہ پولیس دار نہ ججان وغیرہ مجسٹریٹان دی بھائی چلے گا لاول کو دا مانات پر کے درے حقدار ہوتا اکثر جج مقرر کے چیز اسلامی مجسٹریٹ مقرر کے جی بائے کے اسلامی لال میدان ٹک گئے نو پس نائے نہ بےتا سو حکم نافذ کے نائی بے چلی دغاول نے بنیاد جز کے ذکر کرے نظام اسلامی واقعی اور نظام دے خدا سو مسلوں نے نہ پورا بنیاد واڑی پری کی فیصلی لو فیصلو بنائشی مثلا بشادت بانی اور معلوم ہے کہ بشادت کے دفاسق سے شہادت نہ قبلی ندائے سڑی بکاری سپاہی کے عادل ہی کرنا انصافی ندے ابتدا نبا انفرادی تحفظ بکاری چپزان کی تقوی پیدا کے نیکی پیدا کے دارنگی سوک کے فیصلے کے آدھائے اہل ہوئی کریں ذکر اور پسی ہوئے اذا حکمتم بین الناس ان تحکموا بالعدل کل چھ بیا فیصلے کرے دخل کو میں انس کے ان فیصلے پہ انصاف کرے بیزادے کی ظرفیت ہے عاطف دے دان تحکموا پاگے ان تو ادو بانی دے امرکم دلان دے اللہ امر کی جتا سو فیصلے پادر سر کرے کرے چھ فیصلے کرے دخل کو درمیان حکم بالعدل عدل برابر والی تو ہی مقابل دجور راضی و ظلم افراد و تفرید بکی نہیں لیکن عدل سر کتاب اللہ و سنت و رسول اللہ بالاتفاق قرآن و سنت تا انصاف ہو جی قبل انصاف نشتا ان لا مرکم دا خطاب چاد کرے
بعض مفسرین نے دا خطاب دے عمراء ہوتا اے عمراء ہوتا اس تقسیم کہنے اور دے لائق و خلق لور کے فیصلی و انصاف کو اختتام قرآن سنت جاری کے ہدایت کی راتل تخنور امیران نشت کنا وقت کی صرف نبی سلم امیر دے مجھے ایک اشارہ ہو دے تشروع سے بدا سکار کا ہے امیر با منتخب کا امیر المومنین اور داغ دلانے با مرائی چاہیے جدا حکم عام دے عام خلق تم دے دیکھ عام خلق میں نمدا خود جمانات دے دا کیا حلتا اور دلم فیصلی راضی میں فیصلے پہ قرآن سنت پی کل جیلم بکی ان اللہ نے ما یعذکم بے یقین اللہ دیر خدا کا آغاشے جدا سواز کی بائے نئے ماسرے نئے مشے او شے ان اغسط شے دے دیر خوا واس کئی دغدے جرامہ کے دیر شکن اے تاکی دبارہ ہوئے د دین خیستہ واز بل نشتہ چی ملکی نظام شرعی پکار ان اللہ کان سمیعا بصیرا یقینا اللہ تعالی سوری اور سوینیم صفات اللہ تعالی حقیقتا اور دن کے دے سس و اقوال موریم فیصلو کو وقت کی دارن سا حالتون منی فیصلو کو وقت کی چی مانے او کنا مانے سمی کی شال کا فیصلے رہا کیمتا عالم کے بصیر کی شال بے رائے منن کو تام یا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول اولی الامر منکم ربط اخکار دے کلچ یو یاو مراو تویل شو یہ تاسو فیصلے جاری کے بقرآن و سنت اعلان کیسے فیصلے بکو نو عام رعیت خطاب دے شراشے دا فیصلے اومنے کا رعیت دا حکم دے دائی پا منلو پیتات کول دا چونکے دا ٹول مومنانو مقام دے اس جگہ یا اللہ دین آمنو بھی اے ایمان والو اطاعت کا دا اللہ اطاعت کا دا رسول اطاعت موافقت دامت ہوئی اور شامل بھی تو احکام تھا کام اور یوگا نہیں اطاعت پر تو لوگ فی الوامر و النواہی سوال دار اطاعت رسول بیتوات دندہ کے داخل لے بولے رس بوئی میں ہوتے ہیں رسول فقط اتو اللہ دا جدا والے ذکر کر جواب دار چلے ظاہری مصداق جدا جدا رہے اگر چہ حقیقت کیا ہو دی داتی اللہ مصداق سے قرآن کریم آتی و رسول مصداق سے حدیث و سنت اول توہی جلی ہوئی تو ہم توہی خفی ہوئی ادوار د شریعت مستقل دلیل یعنی مستقل دا سوگنوی چې بس قرآن دلیل دے او حدیث مستقل دلیل نه نه مستقل دلیل دے دغه استقلال دا وجه نه چې کوم ځای تاکید مقصدی نو رسول ذراتیو مطلق ذکر کوي اتیو رسول اگر چې رجع به دې ترایي چې دا رسول دعا د الله لري ته رجع وي منکرین حدیث وي نه تو د رسول جدا نشتا جدا نشتا نو دا هو عاطفه ول ذکر کړي جدا اشتره د اعتبار المصدا اگر چې یو نه به اعتبار المرجع اولین امر من کوم د خواندانو د امر ساتونه ولی الامر تبیا و مراوی پای کټول صحابہ تابعین اٹول مرائے مسلمانان داخل دي صحابہ پر کی دعا قال دی
قول عبد الله ابن عباس جابر حسن بصری وغیرہ دار ہیں مراد اول الامر نسید الفقهاء والعلماء خلق در دین تعلیم مر گئی عام اثر علم د دین علم د دین سره کتاب و سنت خاندان د علم د دین دی ستا سنا تو نہیں نوازے کسان دویم قول دا ابو هرره رضی اللہ عنہ دے اوی مراد د دین او مراد والیان در رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانے کیم سو مراو کا نا اگر چی امیر المومنین عام نہ ہو او جہاد دبے سے کسان لے گل نو امیر بے علماء مقرر کر دغ دول علماء روی و مرا اختیار والا حکومت والا ادا قول دالی رضی اللہ عنہ ہم دے دیدوار قولو کی منافات نشتا گوئے ولی بعض زمانہ کی او بار زمانہ کی منا بکار دا ولی لمر چیزی مانے عمرہ با علماء ہی کرن دانش امیان خلق دیا میران کی ناقت بے تعمیر دو عمر زلان واقع دا اگر تو ویلی شو چھ مکہ کی امیر نشتا دا با دور کی نا اول اگر تا یا عمرے و ذات شوے ابن ابزائی اور تا ابن ابزائی تا ایزر تا مکہ امیر شوے خلق ہوتے ولی نور حراب لگو چھتا دے امیر کا اغوت ہے دے صاحب قرآن نے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے ان اللہ یرفع بهذه الكتاب اقوام و یذو بی اخرین دو قرآن پر سبب اللہ عزت پر کیو ذلت پر کے نو دے قرآن عالم دے نو دیو نماز امیر کرے نو علماء وقت کے امیران پاک کی سو علماء دو قرآن و دو سنت دیگه سو منافات نشتا دومره اس صفت او لیلا مر راوړے کله چې دے امرونه کی ساس په ما بین کې د دین فیصله دې کتاب او سنت پدې کې بیا شرطونه لګولي یو شرط الامر الف لام اهدی مقیم دا امر سره امر د کتاب او سنت د دین او دی خوافانی وره منکم کے شاد تشدے مسلمانی کافران تو لمر نے لکھی دعوت مرزا غلام احمد بیر وہ کافر جان لا انگریز حکومت چکلا ہندوستان کی راغلو دے پیدا کرو دلی زم پہ قرآن کی دی شد لمر اطاعت کوئے اور منکم میں اوسن نے لازم محرف نہ من کم ویلی چی مسلمان ہوئی کا نستا سنے مومنانو اور دیسر اتی ہو گیا والے نہیں ویلی چاہتی ہوں اولی لمر من کم زکتا زہرہ خبر دا اولی لمر کا علماء جی فقاری مجتہدین نی امیران نی دبی اطاعت مستقلہ نرے اطاعت مستقلہ خبص دا اللہ و رسول لے ددی اطاعت کریں مقید دے کم لگن سور بسی تغیر راضی اگر دارے فین تنا ذاتم فی شین فردوی للہ و رسول کساس و جگڑ اختلاف راشی بے و خبر کے دا تنا ذاتم عام دے عام و خلق تے خطاب دے مومنان تصاو تنازع راشیم یا اول الامر تے خطاب دے اول الامر لیکن اول الامر دانشی گرے جی امیر آنڈیری امیر خو یہی کنا نو تنازع تم نے مراد دارے
ددی رعیت کرے دا امیران سر چرتن تناز دو رائشی دا قوم سرے دا امیر سر اختلاف رائشی دا امام و دا مجتہد سر سے اختلاف رائشی فی شین پہ او مسئلہ دین کی رائشی فردوئی للہ والرسول تو پیش کے تاثرہ فیصلہ اللہ رسول تام دغور دې کې به اوسره لمر نه وي ولې دې ته خو تنازم ولې لمر کې راغلی ته تنازو د نظر نه ماخوذ دې نزا اصل کې راستلو دې رانیول په تنازو په جګړه کې هر سړی ځان خپل مدعا رانی سي کنه ځان له دلیل رانی سي راخل کوي نفرد الى الله والرسول اللہ تے پیش کے اللہ تے سنگ پیش کے معنی کتاب اللہ نو رسول تے پیش کے چا جون دے اگلے پیش کے او چم وفات دین معنی احادیث رسول آئی تے پیش کے کل تاکید پیش کی کہ ان کنتم تؤمنون باللہ والیوم الاخر کتا سیمان درے پالا پرسنے خزان تو مومن وائے مومن خام خزان تو ہے تنازو فیصلہ پر کتاب و سنت بانی کا ہے بد تاکید پیش کی زائل کا خیر و آسن و تعویل یہ تو ہی تاکیدات دا واپس کول اللہ رسول تدا بہتر کاذر جگڑوں نام جگڑ سے لگے مسارت بلوشی کا او خان جام والے خاقبت والے تعلم وی جو اصل مانسی عاقبت تو مرجے ولی کدین خلاف کے ناقبت بے خراب سی دیاتی کریمہ کو مقصد داؤں پمل کے شکم و مرام قرارین اور کتاب و سنت چلی نائی دا فیصلے اڑے فیصلے بھی گوائیں اور لیکن کا تنازع راشن دا کتاب و سنت بس صرف علیم دا سر تقیر لگا دا دلیل چھو لے لمرے اطاعت چھرے دا اطاعت مقیدہ دے فین آدم تنازو کل چیز خبر آپ ہو دلیل بانے بنائی پا دلیل کے اختلاف نہیں تنازع نہیں نو خبر ہے من کر او کل ایسی خبر بھی دلیل ہے یا غشی جسا بنی مانے دلیل نے اگر چاہتا دلیل اسکاری بیا اثر تنازع کو لے شین اصل کتاب و سنت تو رجوع کرے دیکھیں مفسرین داری کری صحیح مفسرین ابن جریر ابن کثیر وغیرہ شدافین تنازاتم فردو اللہ و رسول دا مرد دا اللہ طرف نہ تو لو خلق تو دا مرد پکم سیس کے لیے تنازع عائشی ردین اصول کفر ہوئی کتاب اللہ و سنت تدی رجوع کئی بیا ابن کثیر ایک سخت الفاظ لے لیے اگر یہ ټول خصومات او جہالات دا اللہ و کتاب او دا رسول سنت توڑل بکاری بیا دا آیت سری دلیل بری بانے چہ سوک پا محل دا نزا کے کتاب اللہ و سنت رسول اللہ ترجو نہ کئی نو ند مومن باللہ و رسول دا سخ الفاظ آلوسی میری دا خطاب دے ټول مومنانو تا چرائی کل تنازع دو مراو سر رات دیشی مخالفت راجی رات دیشی ابن عطیم ویلی کی مویلی محرر الوجیز کے تنازع تم سا قرآن کی تنازع راشی یاد اول الامر سر راشی ناغ قول صحیح نہیں چھ باز خلق وئی فین تنازع تم چرے دلیدہ مطلب نہیں چرا میران سر ساو تنازع راشی بلکہ قرآن کی مرائشی تنازع امیس رہی تنازع نے کی نہ قول باطل
دا تفسیر نه صحیح ولی ذکر چی او خود حدیث نم خلاف دے احادیث باب کشتر ابن کثیر امام بخاری روایت راوڑے واقعہ دا عبداللہ ابن حذافہ رضی اللہ عنہ اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اور طائفی امیر گرزولو چے لڑشا اگر غصہ شو یا مزاح کو واللہ علم دے مرگر تے زما خبر آ رہے ہیں زستہ سو امیر مائیوی آ اور شیخ خشاک راج جمع کر یہ خواہ تو ربان خشاک راج جمع کر بیا ہوتے بری کور بل کے وہ ریبل کر بیا ہوتے دے تو دان گئے اگی عورتیں من کو ایمان دل راوڑے سے تو وہ رضان بچ کو سنگ رضان اتھی منہ دان من خبر سے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دروازے اگر کدا خلق ورتے دانگلے ندی با میں شپ اور کے دی بڑی بار ان اخلاص دے چم تعمیر سے ویلی مانس او ویلے چلا فا تا دے مخلوق ان فی معصیت الخالق اگر جدا مقصد دانو سے پتہ اللہ تو ات اگے امتحان کو دی نافرین سے بڑی بانی سے امیر خلاف ہے کو تنازع سبا لگا جس تعمل چلے داخلہ فی شرع ہے بلوا تمہاری خالد میں ولی امیر یو جہاد شو پائے کی کسان ونی ول قید کڑل بیا سرولی اعلان کو چرا قیدان کو اجنے اید اسلام خبر کڑو ہو سب خپل جب کولن دی بنا پیدل عبداللہ ابن عمر وی ماتے جزغن قدمو زن قدم تو قتل دا امیر خلاف ہو کو لاڑ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو خبر ہے پیش کا آغو تے خلی کڑی ہے ابن عمرہ اوی ویل چی اللہ زبرین دا غنا چی خالد سے جل کر رہے ہیں دے خکار نے کڑے خلق ایمان راوڑو خودے پہ پہ ادنا دے چی دا ایمان نظر راوڑے ٹک در ایک غلط شیر پہ اجتہاد کی وہ ابن عمر تے خکار دے کڑے چی خبر دینے من علی دغه سی امیر سره اختلاف را دی شي امیر جره خدای نه رسول هم نه چنه تب سره اختلاف نه بس کوي دي چې به دلیل کارونه کوي هر کله چې خطاب عام شو نو دین یا بعض خلق استدلال کی پر تقلید باندې راډر بعید کار دی دین کوم نه تقلید ثابت دی کلی سے تقلید اتفاقاً ویلی کی اقول بے دلیلتا او یہ دیدن ثابتو جدا عمراو خبر من عمراو سوک دی علماء دی مجتہدین نی بھئی ٹھیک دم نے انکار نکو ولیکن اللہ داغی اطاعت مطلق نے ذکر کرے اتیعو للمر نی جو ایلی ولی داغی اطاعت داتیو اللہ و آتیو رسول دلان دی داخل لے کہ تو قرآن و سنت مطابق خبر کی کم مجتہد ناغ بمنی اول خدا مت در بیا کاغ قصدن خلاف کری یا خطان فین تنازعاتم نبیا و تر مخالفت کے او قرآن و سنت تب فیصلہ اڑیم سری حدیث تھا تقلید سے کم ہوا لڑا ٹھیک دیو امیر و دیو عالم خبر دیو من اللہ دیو امام او کی تنپ ہوئے دلیل سرنا کلے چتا سے دلیل معلوم شو قرآن و سنت تے رجوع کرا خبر بھی دلیل معلوم شو نے پرے رہا تھا نمک کی نبی تقلید کری آئے تو تقلید استرادی ہوئے لکے دو روس تو پتہ ہوئے کہ جہاں تقلید مخکنے ستا محمود تقلید ہو اکل کے اس رہے ہوئی چھنا بزدہ پختو ہیں ما مخ کے خبر کرے دو پائے کلکم اور پائے کلکی ہے پریدینہ اگر تو دلیل و تو مخالف کارشی ہوئی با اگرچہ با خلے کن زمون مشر زمون خپے دا دا تقلید قرآن نے ثابت حدیث نے ثابت دا شر تائمون نے دیوئی اے مود مذہبم دانے دیوئی شتا زمون تقلید کوئی بے دلیل خبر علیہ دا اترد دے اصل کی پر مقلدین دانش دائی اس بات کے اور شخصی تقلید خود سرب بری کر ثابتی گنا
چار ہے بس دیو بمانی کار سنگئی جی بیا ہوئی فتنہ جوڑی دنیا سے فتنہ جوڑی سی آخرت کے رہتا فتنہ جوڑی سی بیا اسے چل کے الم تر الذين يزعمون انهم امنوا بما انزل اليكم وما انزل من قبلك يريدون ان يتحاكموا الى الطاغوت وقد امروا ان يكفروا به ارغلے چھ قانون شرعی بیان کے جنما نظام شرعی جاری کے قرآن و سنت جاری کے اور بڑے بس روان ہے اس ذریعے مخالفت سو کی منافق خلق دار اسلام کی ناس کی اور حال دار اداکار نہ دے ذکر منافقان زجرونا یا پنج خبائص ذکر گئی اور مفسرین لکھی دار ڈیر خطرناک مقام ولی پرے کے نن زمانے کے ڈیر خلق داخلی اس نے چمگم پکے داخل شو تقدر سی آیت میں اگر شرا ہے تو نہ پیو خاص واقعے کے نازل شوخ لیکن اعتبار سبب میں زول تو نہیں اگر جو واقعہ ہے تو مفسرین لکھی بغیر دا واقعہ نہ بعض ایتوں نے بڑے کہ نہ حل کی جو بھائی کی دی یہودی اور منافق جھگڑا اگلے وا یو منافق نو میں بشرو یہودی سر تنازع ہوا منافق ہوتا ہی جھگڑا مکوا زچستا سو مولوی سے بھی لڑ شو کعب بن اشرف علامہ سے بھی باب فیصلہ کو کہا یہودی ویل چنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیصلہ ورو ول یہودی یقین کو پرے وانی چ محمد صلی اللہ علیہ وسلم چرے اگر چاٹ ڈالے نہ کہیں او صاحب پاک سرے اگر چمنی ہے نا او پرے پوئے چ زم مولان کو پیسے اخلی دے جگڑا نورا نے شوق دے تیرے ولی منافق کار انکار ہونے شکولے لاڑ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فیصلہ وکڑا یہودی دا پارا واپس کرالن دے کے قرطبی اور قول نکلے منافق و تے زدہ نہ مانا ابو بکر صدیق لزو بیاغ فیصلہ و قردہ نہ مانا عمر لزو عام روایت کے لئے ابو بکر ذکر نشتا اسی دلی لار عمر رضی اللہ عنہ ہولا وہ خدا سے جد یہودی اور تخبر صفا اکڑا چم والے مخ کے فیصلہ رسول اللہ سے ہم توڑے رہا خدا سڑے منی نہ نظر کے تال رہا اس کو تشے بنی مانے لوے فقی ہے عمر وی ٹھیک دا آگو یا بس دا سیدا میں صبر ہو کہاں کو تلڑتی ہے رہا بس دا سٹے والا وہ تو مرتدے عمر تو ترا دیتا تو کچھ سڑے کاری بیائے منافقان دوے ہنگامہ جوڑا چھے گور زمین سڑے ہو جلے سیاتے کرے دے ظلم کرے دے آگر پر بے بانے کولے اللہ دے واقع کے دا زجری ہے تو نرالی کرو آئین نہ گورتا کسان تو چاہیے دعوی کئی شیمان مراوڑے پائے چنا دشو رہتا تام او پائے چې نازل شي استان مخکیم تعجب سره خلق دا وګوره یا زمون زام اکثر په باطل کې په کذب کې استعمالی کر کر په حق کې استعمالی وره او اکثر مستعملی په دروغو کې په باطل کې حدیث کې راي بے سمتیت الرجل زام دبال دروژن یو سورلی متیہ منصور لے یہ رڈی اور ناکار سور لیا سوئی چھ خبر کین ہوئی زعمو خلق ویلی دینا لیکن خلق ویلی سیدھا ہوئی حدیث کے آئی کفا بالمال قرض مانے میں صدق آئیوں جو حدیث بکل ما سمے دا درو پورا دی چھ سڑے خبر کی کمی چھ اور ایجلی اور تحقیق ہے نہ کہیں دیت زعم ہوئی دتم زعم باطل مراد دے یریدون ان تحاکموا الی الطاغوت
واری آئی چھ فیصلی ہو کی تاغوتا این تحاکم الی تاغوت وردے کی یریدون ارادہ ویلی دا وہ ارادہ پھوان دا عظم ہوتا پخے ارادے کڑو من کارے کڑو تحاکم الی تاغوت تم گناہ دا ارادہ چردا ہم گناہ دے فیصلے اوڑے نہ ہو قد کلا کہہ رہا تھا کھکڑے ہو تو او تا ابن کثیر وی لو ہرا غسی سوئی چې کتاب او سنت نه خلاف دی راي او دل برازي ک کتاب یو قائل می دې کتاب تو او دې ته دای عالم ته وی کاب بن اشرف مولا غلط فیصلے به خپل قرآن سنت د خلاف توغوت شته اور حال دار امر کرے شیرے دے خلق و دائچ کفر و کئی دی بتاؤ امر کرے شیرے دے تاغوت بانے میں کفر کہیں نو کفر و تقاضا دے کی شتا فیصلہ نا شدا ارادہ بم نکے شدا تا فیصلہ ورم دیکھا کفر سرزا منافی خبر دا سوال لازی امر کرے شیر نہ کم دے دا امر کرے شیر اول خدا نے سید قران حوالے دا پار بھی ذکر دا جت نہیں قدومیرو مجهول اکثر چراشی کنا تے قران وز یہ عمر تو یان ہی تو نو عمر تو امر دا نہیں تو گوری جی پلان کی دے کہ امر دے پلان کی دے کہ یا نو ہی تو مانی زمان نہیں شیر نہ ہی کم دے دا بس دادی کی چوئے چام مردے امر کرے شیر گن مل کفر اب بیام پا قرآن کریم کے ددے حوالہ شتا چا سورۃ النحل شپق درشیات کے ولقد بعثنا فی کل امت الرسول ان نعبد اللہ واجتنب الطاغوت امر رائے کرنا واجتنب الطاغوت اگر چرے کفر لفظ آدم نشترے کفر اسور بقرہ کی رات ترشو پائے کم امر سیغہ نشتا من یکفر بالطاغوت او یوم ملام دے حوالو دا جتم نشتا و بس دا پورا اس اللہ میں امر کرے ستا سکفر بالطاغوت قائم کمک کے دیں امر شرط موجود ہے و کنی موجود و یرید شیطان و یضل ضلالا بعیدا وای شیطان چې گمراه کی دا خلق به گمراه لري سما دا خلق ایو تو سوسه شي شیطان ان سیو جننی یا شیطان مراد دا توغوت ته توغوت تم مزا یو خلا امر کړي چې کفر و دے کئ بندان دا توغوت غواړي چې تاسو گمراه کی خم کافر کی کتا غل فیصله وړه خو کافر وری کی ته ولی دی غلا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ إِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ صُدُودًا دا ترقی زما قبل ترقی سلام مخ کے ویلی کوشش دا ہو چې تاغوت ته فیصله وروم و سوی دا لاس کې چې احکار مخ اړې د کتاب او سنت نه دا ترقی شو کنه او کلا چې دې ته ویلی شي راشه اغه کتاب ته چې الله تعالی غلې او رسول دراشه سل راشه خیرات نه فیصلو لراشه چاته راځه لکه چې قران او حديث باندې فیصله کوم دیګه ولله مرني ولله مرخه دا هم ویلي اخو عارضی خلق اخو غیر مستقل خلق فیصله چې کینم په قران او په رسول وګه په حدیث دا چھو سڑی دے راز قرآن و حدیث بانے فیصلہ حکوم نئینے تاہم منافقان دا سیونے شرائط تاہم زمیر آئیت رائے نمینے ہو لکے خود سنگا منافقان نیش مقڑے دی سانا پورا مقڑا وال دیر تاکی دپارے مفہول مطلق رہو خر زیاد خپشی غسم شی رتا تندے ترو کی چخا سب کی یار تقلید منی نا فکر نہ مانے
دے تو قرآن علم کے خدا سے خلق سو رائے تل منافقین وقبل فیصلہ ہوتے چتو تو قرآن و حدیث تراشے دیوی تاپ کے اور فقہ سو نے دا فتاو دیو نے کہ پدی فیصلے کا ہے وے اللہ علی شیل منافقین خپکی گا پی مکا خیر ہوا ہے کہ قرآن و سنت بانے فیصلے کو اچھا تائی کی رات ملو نشن بیا فقہ کیوں گورو گا ادے سمدستی دے نہ مخڑے اللہ دے حکم کی شدہ منافق دے فکیف اذا اصابتم مصیبت بما قدمت ایدیم ثم جاؤوك یحلفون باللہ ان ردنا الا احسانا وتوفیقا اغواقیم پیش رالا عمر دلانو لگی راسرے مڑ کے تھا نام خبر اللہ تعالیٰ اس فرمائی فکیف اثرنگ بھئی حال لرے خلقوں کلچ روسی دی تس مصیبت دے وجے دام قبائح دی دس دو وجے دے وجنا چ فیصلے دو قرآن و سنت دے مخڑ لے دام مصیبت نن سب دنیا کنا پر تمام اسلامی ملکوں کی مصیبت نے فتن نے ولی اکثریت دا کتاب و سنت دا مخڑ لے عذابوں نے دی قحطوں نے دی سیلابوں نے دی گرانے جی ناکارا بادشاہان کا مقرر کی دا مصیبتوں نے رسی کنا والے بما قدمت ایدیم پسوڑا ہے چھ مخ لے گلے دے خلق اللہ سنو لا سنو مرادی نفسونا آسی جلے کرے من کتاب سنت شاعت غرد والے دے نو کلے چھلی تدا او رسی نو باز ہوئی دری جزا پہ کیف اثرہ وقرینہ کیف ذا مقدر ذا فما ذا يفعلون کلچی بدی بانی مصیبت رائشی ان سب کہی گیا اگر عذاب دفع کولی شیطا سوچ قرآن سنت پرے رہے نو دے تبی امینس کے جملہ موترزہ ہوئے دبازوں پنی زبان دے اور داستم مجاو کا بیا آتفقی پا مخی یسدو نوان دے نمینس کے جملہ موترزہ لے کے لیشی شہزار پرا بیا جزا مقدر کی لگا مونچے ویل کل چور سی دے خلق دا مصیبت دے عمل دا ویم نسکار بکیم سنگ بازاب ندان دفع کئی بچ کئی اے اللہ سے مسلسل زبان دے سم جاؤ کا عطف کا پیدا صحابت وان دے کل چور سی دے مصیبت دے دے عمل دا ویم بیا راضی دیتا یحلفون و بعضی لا سما دے کے دفی جزائیہ بزے ویلے بیارائش دیتا تا قسمون کی دی پا اللہ شمون خلو اراد کرے اللہ احسان و توفیق ہم مگر نیکی کول و جوڑخ کول بمیندر دوارو کے مون خود دیر پارا دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیصلہ نو پر خجم کافر یو دے تو ہی بانے کول ادا قول چاکو دا باقی کسان چے پاس شل ورسد آئے منافق بلکہ زمان کو مدب دا ہو چے رلڑ بشو عمر لان احسان آغا با منتصنے غلا خیستہ فیصلہ ہو کی احسان نمرا سے نیکی نمرا دے خیستہ فیصلہ الگ خیستہ بسنگ توفیقا جوڑخ برا ہوئی پرند دواروں کے منہ ہوئے چرے بسلو کی منہ سے خبر اچرے بولے سٹ بتورا ہوئی ازم گا منافق ہوتے لن اترے چدے انکار کہو دے تو بہانی کول قرآن و حدیث نہ مانی نور علم نو بسی نور مسلو بسی لاڑ سی الگ دے مسلے بسی والی لاڑ یرم وے چی جوڑ جوڑا خراشی توڑ پیدا نہیں چی کرتا ہم دا مطلب ہے دا خصلتوں نے منافقان اول خصلے سو یا زمونہ دوے میں یریدونا دوے میں یرید شیطان سلورم دارے رائے یسدونا ان کا سودا پیزم دارے احلفونا باللہ را درو قسمونا کئی کنا فیصلی غیر اللہ توڑی اور غیتوی دا احسان
احسان مراد سو پمدالے و احسانو کی نرمی مور سرو کی وہ توفیق اندر ہندا جوڑخ دے دوڑ پوابین کے وہ مصالحات کی اگر سراقو دری درو ہو ذکر اللہ فرمائے اولئک الذین یعلم اللہ ما فی قلوبہم دادا سے خلق دی چ اللہ عالم نے پائے چنی پزنوں کی دی ددی پزنوں کے منافقت ہو فیصلے دو رسول نہ مانلا ادا کو دروغ بانے والا اس جوڑے قبال صورت فارضا و معزم و قلعوں فی انفسهم قولا بلیغا نمقوالا و ددینا دریدہ و ذنونا مقبلا و مقوالا و دین دامان دو امد راز دامانم دا ددیدہ رازونا و ددیدہ منافقتونا نور مبینا و نفاق یو دلخ کارش نور و پسیلیت ملگا ولی کلاس اور پسی لگ جائے خدا دیا زدی شی زدیان بشی دامان دا یو سڑی منافقت ولی ٹک دا پائے منافقت والا زورا نوار کا خنور منافقتون پکی مت تلاش کا ولی بزد دوری گی بیا دا اخلاق دی ادا ہاں آئے دو معاذ وقت کوان چگور داشت کارتا سجو کو بدکارو زجر پدے وار کا وقل لهم في انفسهم قولا بليغا في انفسهم کی او توجیدار انفسهم وی په یو دیوالی کې اوای دي تا په بار او قد دیوالی د دې کې وینا سرنا کام لیکن نوح علیہ السلام ویلو کنا سرت ظلم علم تلوم یوازی یوازی میں یو وقت خبرہ کرے گا دا یو منافق جدا جدا کا پویا کا طریقہ دا تبلیغ یا دار فی انفسهم نمراد سرے بلیغن فی انفسهم او ہے دی تد قولا وینا بلیغن فی انفسهم چا سر کی دلی بنب سنو کے معصر خبر اور توقع دلی ببارکی یا دار فی انفسهم وانی دلی بنب سنو ببارکی ددی دے نفسن پبارکی کہ پر عزت کی دا خبر ساتھ را سے مکوایا بلی قول سی اگر چ انتہا ترسی بے اعتبار را سر سرد فساد و بلاغت نا قول دے شاعر قول دے قران قران سنت و تبیان کا پری کی تاثیر ہے وما صلى من رسول الا لطاع باذن الله ارگلے سے واقعات منافقان ذکر کرا دئی حالت اس ترغیب پائے بنے سو ترغیب دے اطاعت رسول دم مختلف طریقوں چکو رد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فیصلے مبرے دے گئے اور پائے کہ اولنی کی من وجر زجر من ذکر کئی کہ دی دے رسالت دا خبر سے لحاظ ہونا کا عروس بیان اور فیضی بیان ہے نہ دلے گلے منگا اس رسول مگر دے دا پارا شدا خبروں من الشید اللہ پا حکم دار رسول مقصد سرے لے گلو کہ اطاعت صرف محبت نہ اسے رسول دا نہیں چی مینہ وسر گوائے اوائے چی یا رسول اللہ غسنی یا رسول اللہ چگے اور گوائے نہ دا مطلب نے اطاعت مطلب ہے اصل مقصد دار ہے حسن نے پارک کرے استثناء اصل کے نام فرمایا ما صلى من رسول لشيء من الاشياء الا ليطعم حسن دوبارہ ہوئی خدا اطاعت کرے کتے دا اللہ سر شریک شی بے اطاعت کی نہ نہ اے بے اذن لا اذا فسو دو حکم دا اللہ تعالی سر دے اللہ حکم کرے اس زمانے رسول خبر امانے دے تے صرف فل اطاعت نہ ہوئی حکم دا اللہ ہے اولی رسو بدنی تتمو کی چھو امان یو تیر رسولا فقد اطاع اللہ چھو کم دا اللہ شنو رسول اطاع دا اللہ اطاع شکن ولعان نومی ظلم و انفسهم دا زجر دے بیاد دغی قسم منافقان ہوتا
پسوانی شدید رسول دری خبری چے تو آتے پکار رہے دری اس لحاظ نہ کرے ذکر منافقان دی سزا و طور سیدا سنگا کچرے دغے منافقانو کلچ ظلم کو بخبل زانونو ظلم سو کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دو فیصلے نے مخواڑو دے تو ظلم ہوئی کر اور فیصلے بچہ توڑا جاؤ کا کریتا لراغلے فاستغفر اللہ بخنا غفتلے دا اللہ تعالیٰ نے چی اللہ من غلطی شیدہ او استغفر لهم الرسول و رسولم دے پارا بخنا طلب کرے رسولم میں لے چی اللہ تے معاف کی اللہ وجد اللہ تواب الرحیم خام خامون دلے وے دی اللہ توبہ قبل ان کے رحم کو ان کے کداکار دی کڑے نہ خوا تو وہ بے قبول کو نہیں لے کڑے گا ولو ان میں جاؤ ظلم و انفسو ظلم دی بپت جانو نہ کرے تحاکم ال تاغوت کو او بیا د نبی سلام د فیصلے نه مخاړو لے د دوار د ظلمونه وای د دې لپاره سي داسې ګناه سړي نو شي استغفار دی وایي رسول الله صلی الله علیه وسلم ته وایي تم له بخنه وغواړه جاو ک کې نبی سلام مخاطب کو بیا رسو استغفر تو نه او استغفر تلهم بلکې ویل استغفر لهم الرسول ولی اشعار دے تجدی رسول تصل رات دا در رسالت دا وجر آغل ہے از کو یو منافق سڑی ہوتا لرائشی یہ رب مال دوا وغاڑا نا پسے اس یت وائد تر آغل ہے خبر امانے او خاصی دوا لر آغل ہے پیر سے براتا ہے ذکر رسول دے پا رہے ہیں چھتا لرائشی در رسالت پیسیت رائشی در پیرے پیسیت نہیں جب اس تو پیرے دوا گانے کو نہ اللہ تعالیٰ وٹک دے توبہ قبول کرے پری گیار کرے چیدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حکم نہ خلاف کرے ذکر رسول داغ صفات دب کی ضرورت تے اگر سے اللہ نے صفار واڑی کو معلوم ہے بقبل بے معافی کا نہ آئے پر ذکر نہ کر گرد آیت کی خلق چاہیے توسل کی بے زواج بلکہ زواج سے کہے بلکہ ہم توسل کی بالقبر کی بے دعائے رسول کی بے دعائے المیت بعد الوفات ایدی آیت میں استدلال کی اگر یہ نبی صلی اللہ علیہ وسلم وفات نہ رسل دا قبر مبارک تتل اور داغن دعا طلب کو لار مقصد پارشیم اور خصوصاً دیا پارشیم لے دا گناہ انہوں مغفرت غارا دا بالکل جائز کار دے اور دے آیت میں صداق دے نبی پتے دے نو درے بیاو ایدہ سے داولیاء و قبرون لدلل آغی طویل چمیلہ دعا گانے ہوگاڑے دا جائز دی ہاں ولی دے آیت نے ثابت سے شرے خلقو کل ظلم بزان مانے کو اتال راغلے رسول بخنے غخترے تعلق غخترے وی دلیل پرے چی در رسول قبر نلر شے ناغ بدل استغفار غواری کرنے دیت نہ دائے استدلال کے ولیکن ویسی اور صحیح حدیث سردہ ثابت نہیں جد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا وفات نہ رسو صحابہ کراموں سے ارتدا کار دا قبر دا نبی صلی اللہ علیہ وسلم سرک کرے رہے ہیں دا اس صحیح حدیث کی نشتہ یا تین چر تو گناہ شیر ہے یا تین غلطی شیر ہے یا اس فیصلہ کولا فیصلے بگڑی راغلی چا امیر سوک مقرر کو نا فیصلہ بگڑی راغلی نو پکارو کی در رسول اللہ صلی اللہ علیہ وسلم قبر تراغلے ہوئے کا الصارم المنکی بڑے باپ کی دیر بہترین کتاب دے آئے سبکی شرے شیخ الاسلام مانے ردونا لکلو سبکی سالم و منکیر شیخ الاسلام شاگرد ہے اور سبکی پرت کی کتاب نکلے سالم و منکی علاوانوں کے سبکی نپائے کی تفصیل بسے ٹولے مسئلے خاص کر دے روایت
دری پبار کے آغویلی دا صحابہ کرام نہ بالکل ثبوت نشترے اکسو کوئی نمون ترے ہو کئی صحیح ثبوت ہوئی نو دلیل شوئی چھ صحابہ کرام و پدی آیت بن عمل نہ رے کرے گئے ولی اب بد عمل خلق تو نہ وجہ دا چاہیے تو دا آیت خاص کارے دا خاص چرا خاص سے بزمانہ دا نبی صلی اللہ علیہ وسلم پورے دا بجون پورے بلکہ خاص سے بمنافقان پورے داول پڑے کی دن دا خبر ہمشتا دان سوگن ہوئی کہ خلق ہوئی اور سبب منزول تو اعتبار نشتا عموم دان فوج تو اعتبار ہے دلے کی سبب منزول پری دت عموم دا الفاظ میں نشتہ بھرے دل تو ضمیروں نہ دی ہوم دین لو نہ ہوم ظلم انفسہم جاؤ کا و سفر لہم اور زمین چلے نحیان ہوئی دزاد دبار استعمالی تعین دزاد صفتی معنی پر ضمیر کی نے پر اس میں اشارہ کی دتا الفاظ کی تخصیص دے الفاظ کی تعمیم نشتا دا خلق دا کم سے دامک کے کارے کو منافقت حکم یو ہوا جدا بدت جاؤ کا ویلے نے جاؤ کا جاؤ کا مصدم دل نے جاؤ ملا قبر کام قبر نبی تراتل اور نبی تراتل دا حجدہ جا خبر رکھا مجید دل القبر جدائی دیو جن امام مالک رحمت اللہ علیہ جو زیارت قبر پر مقام کی ہوئی انما یزار القبر ولا یزار المیت دا قبر زیارت شتا نا مڑی خونشتا والے مڑ خو بخور کے بڑھ دے خو نخکاری او سڑے درو گو یا مجازی سڑے یرا دا بابا زیارت دا تلما تاولی دا یرا قبر میں خولی دوئی والا گا نو زیارت للقبر جدا دے زیارت دا ذات نا جاؤ کے ویلے دے کہ تعمیم ہونی شاہ تخصیص دے بل سارے مومن کی لکھی دا صحابہ کرام ہونا کہ تفسیر کی یا تفسیر نہیں نقل عملی قولی طریقے سرا ادائے خلاف بل تفسیر سڑے جوڑی بل تاویل لا یجوز و احداث و تاویل فی آیت او سنت لم یکن علی عهد السلف ولا عرفوا ولا بینوا للامام ہر کلی چیو تفسیر یا طریقہ صحابہ کرام و امت تند بیان کرے انائی پہ عمل کرے تاسو سنگت زانت تاویل جوڑا دا خدا آیت سر متعلق خبر آیت نے گورے عموم نے ثابت دی بلکہ آلوسی باب الوسیلہ کے لیے کلی عام لکھلی اما زاکان المدو ولہ میتن کم سڑے سے آغنت دعا غاڑ مڑی یا غائبی فلا سریب عالم دے سالم شک نشت چرا طلب دعا ناجائز دا بدت تے مڑی تو مال دعا غڑ دا بدت تے روح المانی کے لیے کلی ہر گلے سدا لکھی کہ صحاب کرام ادا کار نہ کڑے دی ہوئی نہ کڑو لے خبر یہ روایت راغلے دے اور دیر خلق لی گلے مفسرین غٹم لی گلے قرطبی ابن کثیر نے مفسرین لی گلے وہ بے سند لی گلے حدیث العرابی ورتوی بان نشیر آگئے دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات ندرے روزے بعد سولیے بار اتر لے جماعت نا اور دن لڑ زان قبر دے نبی صلی اللہ علیہ وسلم ورزاو آغا شیروں نے شورو بلد چی رواہ نفت الیمن شیرون نفت الیمن کی تی آخر من دفنت بالقای عظم ہو دا قبر نو تواز رہا ہے ازت تب خلش قبر نواز رہا ہے اگر دا حدیث دے اور فلان کے سند دے فلان کے سند سورت مائدہ تفسیر کی آیت الوسیلہ کی انشاءاللہ اللہ تبرازی مارا پسند بانے تفسیری کلام نکلے او قرطبی دل تو پہاشیہ کی راہ نکلی دی چدرے پسند کے انقطاع ارسال لے اویلی جی ابو صادق ازدی کوفی دالی رضلان سر ملاقات نے رشے اور شیعہ
ابن کثیر ابو حیان حدیث راوڑے خو بے سند راوڑے سند کو بل اتفاق پکاری کا نا بولے بے سند راوڑی اور سند پبارک کی سارے مومن کی لکلی جس ناد ہوں دری دا سند سر دام قطع دے داد تیروں نے ڈک دے داد وزائن دے زان نے جو کرے دے اول علی سبیل تنزل زبان نشی حدیث دے نصابہ پہ جب عمل کرے آ خبر بیا ہوگا نبانڈے چھو جمعات کی متیار کرے گا چی صحابان نی نقل دا نور مرگر ہونا اور عید تائی طرف نہ تائید نہیں نفس دارا بھی عمل معتبر نہیں بشرا کی کلے چلاب صحیح روایت سرم نقل نہیں ندامو آئے چلا فلان کی اردو تفسیر لکھ لی فلان کی ڈیر شی خلق لکھ لی انکار سے نہ کہو وہ سند رکار نہ رہے چاری کے لیے بے سندا اولا عجیب خبر مزدار سشے ثابت ہے قبر دے نبی صلی اللہ علیہ وسلم تجینی زی لڑ سی آواز ہوتا ہو کہ کچھ پری خود دیدی کا اس وقت قبر تو پاتے پری دینا سارا دا مسئلہ دو آقی کی امنا کہ التنی زی وطا پری دی آہو دروازے نہ بار چیند نبی صلی اللہ علیہ وسلم دیوالو دا دیوال نہ بار خلق گردی قرآن کریم کے فرمائے ان الذين ينادونك من وراء الحجرات اکثرهم لا يعقلون دروازے نہ آخوا چتا توازن کی جیسے ڈنگر خلق جمع شی جا بے عقل ادن ندی پوری دینا سنگ تاواز کے پرے حدیث عمل کے فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في انفسهم حرجا مما قضيت ويسلمون تسليما.